اللهم صل على محمد وعلى آل محمد আদা আশাইশ তালাতা হাব্বা রিয়ালিন নানা বাসাল হাব্বা রিয়াল টমাটা 10 রিয়াল বাসাল 5 রিয়াল জাহা ইয়ামানি হাব্বা কাবিরা 25 হাব্বা 13 বাতাতাস 5 রিয়াল খাস 30 নুস 15 লেমন কিলো 10 রিয়াল موز 8 রিয়াল কিলো নুস 10 রিয়াল আদা সাগির কিলো 5 রিয়াল পর্তুগাল 25 রিয়াল هذا كمتر 10 ريال جوجا أسبر 15 أحمر 13 ريال اثنين 25 ريال عنب كيلو 20 ريال جوافة 15 ريال فندي سلة كبيرة بدون هاف حلو هذا سلة 35 نص 18 ريال عنب علبة 10 ريال 20 ريال تفاح هذا حبة كبيرة أفريقيا 35 هذا 30 هذا أخضر 30 مانجا 3 كرتون 50 ريال مانجا علم نظيف 3 كرتون 50 ريال فلفل بارد هذا 5 ريال جزر كيلو 5 ريال كرتون 20 ريال فلفل 13 بلجان 7 ريال فلفل حار 8 ريال كوسة 13 ريال كيس جزر عصير هذا كيس 7 كيلو على 20 ريال خيار 10 ريال टमाटा صغير في 7 ريال شمندر 15 ريال تفضل فتاة مسيا تفضل